نحمده ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قالوا يا أبانا استغفر لنا ذنوبنا إنا كنا خاطئين. قال سوف أستغفر لكم ربي إنه هو الغفور الرحيم. صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدنا محمد رسول الله صلى الله تعالى عليه وعلى آله وبارك وسلم. گوییم ز کمال تو چه غوث الثقلینا، محبوب خدا، ابن حسن، آل حسینا. سر در قدمت جمله نهادند بگفتند، تالله لقد آثرک الله علینا. ما عاجز و حیران بماندیم به گرداب، لا مخلص إلا بک بالله لدینا. ما تشنهٔ چون ماهی همه در دشت فتادیم، ای ابر کرم، ای ابر کرم، ای ابر کرم، بار تو بشتاب الینا۔ حمد و صلوٰۃ دے بعد حضرات محترم، قل خوانی دی محفل ہے۔ محترم جناب غلام محمد صاحب، مرحوم و مغفور، جنہاں دے ایصال ثواب دا پروگرام ہے۔ میݙی سݨیج دے وچ ایویں آئے، جیڑھا میݙے علم وچ ہے، جو انہاں دا ارادہ ہا میݙے کیتے جو بھئی میں انہاں دی تقریر سݨاں، لیکن انہاں دا وصال تھی ڳیا۔ اولاد اے پروگرام بݨائے، چلو ݙاݙا جی دے ہوندے نہ تاں انہاں دے وصال دے بعد۔ تاں گویا میں ݙو بندیاں دے طرفوں تقریر اڄ کرنی ہے۔ ہک جنہاں جیندیاں سݙے انہاں تے ٻئے جیڑھے وصال کر ڳئن انہاں دے طرفوں۔ قطب پور سادات دے پیر صاحب فخر السادات حضرت علامہ پیر سید، غالباً پیر سید عنایت اللہ شاہ صاحب، غلام یاسین صاحب، دامت برکاتہم العالیہ، او وی تشریف گھن آسن، انہاں دا غالباً بیان ہی ہوسی۔ بہرحال ہک ڳالھ ذہن اچ رکھسو، انشاءاللہ میں گھڑی دے مطابق 1 گھنٹہ بیان کریساں، حالانکہ گھنٹہ ہے میݙا ناشتہ مشکل، لیکن موسم کوں ملحوظ خاطر رکھدے ہوئے، تساں علاقے والے بڑے الحمدللہ بہادر جوان ہوئے، بڑے باہمت ہوئے۔ اساں چھوٹے لا سݨدے ہاسے، مسیت بݨی کینی، مولوی تیار ہے۔ اڄ تہاݙے علاقے ݙٹھے سے، اساں پہلے آئے ہیں، الحمدللہ تساں پچھے آئے وے۔ لیکن اے وی جیڑھی زندگی گزری پئی ہے، اوندے اندر اے وی تجربہ ہے۔ میں اپݨے دوست ساتھیاں کوں جتھاں ٻیٹھے ہاسے، اتھاں میں انہاں نال زبان ݙے چکاں، وعدہ کر چکاں کہ اڄ تجربہ ݙے کر گھنا ہے، جیڑھے میں کولوں پہلے آئے ٻیٹھے ہن یا میݙے ہونجے آئن، اے آخر تائیں چپ رہسن تے جیڑھے چھیکڑ اچ آسن، دھاڑ دھاڑ ہی انہاں کوں ہوسی، کیونکہ کجھ علاقہ دھاڑ دھاڑ شاہ نال ہی لڳدے نا۔ بہرحال، اے میں ݙس ݙیواں جو اڄ دا جیڑھا مضمون ہے میݙا تہاکوں سمجھاوݨ تے، او ہے اساں مسلمان سنی، ساݙے پاسے کوئی مرد، عورت، چھوٹا وݙا فوت تھی ونڄے، اساں اونکوں موئے لکھے نسے سمجھدے۔ اساں جیویں جیندیاں دے خدمت گزار ہیں، انہاں دے مرݨ دے بعد ہی انہاں کیتے کجھ کرینے ہیں۔ جیڑھا جھٹ ٻہسو، توجہ تہاݙی میں دو ہوسی۔ میں کرسی تے ٻیٹھاں، نظر میݙی ہر دے پاسے۔ جیڑھے بندے پچھاں ݙٹھا، 5 منٹ تقریر the time اڳوں تے ودھ ویسی، ہک بندے دے پچھوں۔ اے ذمہ واری تہاݙی۔ اے نہ بھلائے جو مولوی ہک ہے، یکے کوں کیویں تڑیسی۔ ہاں کوں نہ لاہے، میݙی نظر ساریاں تے ہے۔ بہرحال، ایصال ثواب دے وچوں بہت سارے جیڑھے مضمون ہن، اڄ دا صرف ہکو مضمون میں سمجھاوݨے جو اساں جیڑھا بندہ مسلمان فوت تھی ونڄے، اوندے کیتے ست جمعہ راتیں کرینے ہیں، ختم پڑھدے ہیں، دعائیں منگدے ہیں۔ خرچہ ساݙا، کریندے اساں ہیں، چیکدے لوک ہن۔ جائز کائنی، کتھاں لکھیا کھڑے؟ ڈھڈ دی پیٹ پیڑی ہے۔ بس اڄ ایہے ست جمعہ راتیں دا مسئلہ میں قرآن وچوں اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دی مقدس زبان وچوں عرض کریساں۔ میݙا موڈ بالکل تہاکوں مضمون سمجھاوݨ تے ہے، اگر تہاݙی توجہ ایݙہیں رہی تاں۔ سب توں پہلے سݨو، وار سارے اللہ بݨائے۔ اڄ بھلا کیا وار ہے؟ میں پہلے ایرا پکا ہووے نا، اڄ کیا وار ہے؟ سارے ٻولو۔ جئیں جئیں قل خوانی دا لنگر کھاوݨے، کھاوݨ اچ برابر دے حصے ہوسو تاں ہݨ ذرا میݙے نال حصہ ونڈاؤ چا۔ کیا وار ہے؟ اچی آواز نال۔ جمعرات۔ اے وار اللہ بݨائے۔ جمعہ، ہفتہ، اتوار، سوار، منگل، ٻدھ، سارے وار اللہ بݨائے۔ ایہو جمعرات جیڑھے نی کریندے، انہاں کوں رووݨ ایہو ہے۔ یکے وار اللہ بݨائن، جمعرات دا رولا کیاں گھتی کھڑے وے؟ میں حدیث پڑھداں، ہݨ غور نال سماعت فرمائے۔ حضور فرمیندن علیہ السلام، خلق اللہ التربۃ یوم السبت، مٹی کوں اللہ تعالیٰ ہفتے آلے ݙینہہ بݨایا ہا۔ وخلق الجبال یوم الاحد، پہاڑیں کوں اللہ اتوار بݨایا ہا۔ وخلق الشجر یوم الاثنین، درختاں کوں اللہ سوار آلے ݙینہہ بݨایا۔ وخلق المکروہ یوم الثلاثاء، بیماریاں کوں اللہ منگل آلے ݙینہہ بݨایا۔ وخلق النور یوم الاربعاء، ہدایت تے برکت خدا ٻدھ آلے ݙینہہ بݨائی۔ وبث الدواب یوم الخمیس، جانوریں کوں اللہ جمعرات آلے ݙینہہ بݨائے۔ وخلق آدم یوم الجمعۃ، جمعہ آلے ݙیہاڑے تہاݙے تے ہر نسل انسانی دے بابے حضرت آدم علیہ السلام کوں اللہ بݨایا۔ مٹی اللہ بݨائی اے، پہاڑ اللہ بݨائن، درخت اللہ بݨائن، توجہ ہے، بیماریاں اللہ بݨائن، نور ہدایت اللہ بݨائے، جانور اللہ بݨائن۔ آدم سئیں انسان کوں نبیاں دے، مومناں دے، ولیاں دے، ہر انسان چے جائے کہ مومن ہے یا کافر، اوندے بابے، بابے آدم کوں اللہ جمعہ آلے ݙینہہ بݨائے۔ سیاݨے ٻیٹھے وے، پوری مخلوق وچوں سب توں افضل تے شان آلی مخلوق اللہ دی کیڑھی ہے؟ میݙے نال ٻولو تاں سہی۔ انسان۔ ٻولو، کون ہے؟ انسان۔ تے انساناں دا بابا کݙاں بݨیے؟ جمعہ آلے ݙینہہ۔ تے جیڑھی شے سب توں افضل ہے، تے جݙاں او بݨسی تاں او ݙینہہ وی تاں افضل ہوسی نا۔ ہک بات ول سݨو، وار سارے اللہ بݨائن۔ مشکوٰۃ پاک دے اندر حدیث پاک ہے، پیارے نبی علیہ الصلوٰۃ والسلام سئیں اکثر جݙاں جنگ تے ونڄن ہا یا سفر فرماون ہا، نبی پاک علیہ السلام کافراں دے خلاف جݙاں جنگ لڑݨ کیتے تیاری کرن ہا، زیادہ تر نبی سئیں خمیس آلے ݙینہہ کوں پسند کرن ہا۔ کیڑھے ݙینہہ کوں؟ جمعرات آلا ݙینہہ۔ اور آپ علیہ الصلوٰۃ والسلام فرمایا، غزوہ تبوک دی طرف ونڄݨ پئے۔ حضور اسلام فرمایا، اڄ نیسے ویندے، خمیس آلے ݙینہہ گھروں ٹرسوں۔ ان النبی صلی اللہ علیہ وسلم یوم الخمیس فی غزوۃ تبوک۔ آپ فرمایا، غزوہ تبوک دے وچ جیڑھی جنگ لڑنی ہے کافراں دے خلاف، او جمعرات آلے ݙینہہ شروع کریسوں، اتھوں جمعرات ویسوں۔ وکان یحب ان یخرج یوم الخمیس۔ حضور علیہ السلام کہیں جا سفر فرماون ہا تاں خمیس آلا ݙینہہ زیادہ پسند کریندے ہن۔ آہدن خمیس کوں سفر دی ابتدا کرو، اللہ ایندے وچ برکت پا ݙیندے۔ اور ہیں حدیث دے تحت محدثین لکھی ٻیٹھن، لأنہ یوم مبارک، جو ہر ݙینہہ کولوں خمیس آلا ݙینہہ برکت آلا ݙینہہ ہے۔ یرفع فیہ اعمال العباد الی اللہ۔ نبی سئیں سفر وی خمیس کوں پسند کریندے ہن۔ ہر بندے دے عمل وی اللہ دی بارگاہ دے اندر خمیس آلے ݙینہہ حاضر کیتے ویندن۔ تاں ہر ݙینہہ کولوں برکت آلا ݙینہہ کیڑھا بݨیا؟ جمعرات، جیکوں خمیس آہدے ہیں، جمعرات آہدے ہیں۔ خود کائنات دے سردار امام الانبیاء صلی اللہ علیہ وسلم اماں سائݨ دے شکم اقدس دے اندر اماں آمنہ امینہ طیبہ طاہرہ سیدہ آمنہ رضی اللہ تعالی عنہا سائݨ دے شکم اقدس دے اندر جݙاں جلوہ لایا ہا، دیرہ لایا ہا، جلوہ گر تھئے ہن، رجب دا مہینہ ہا تے جمعہ دی رات ہئی۔ معلوم تھیا، نبی دی آمد دا تعلق، اماں دے شکم اقدس دے اندر جلوہ گری دا تعلق ہی جمعہ دی رات نال۔ نبی سئیں دا سفر مبارک دی ابتدا جمعہ دی رات۔ ٻدھ کیتے پاک نبی علیہ السلام فرمایا، اگر کوئی بیمار تھی ونڄے، ٻہوں ݙاڈھی مجبوری بݨ ونڄے جو جان دا خطرہ ہے، تاں او جان بچاوݨ فرض ہے۔ چھوٹی موٹی بیماری ہووے تاں غفلت نہ کرائے۔ ٻدھ آلے ݙینہہ دوا گھنݨ کولوں بچائے۔ مشکوٰۃ پاک دے اندر موجود ہے۔ آقا دوجہاں علیہ السلام فرمایا، فإنہ یوم الذی، اے او ݙینہہ ہے، اصیب بہ ایوب فی البلاء۔ حضرت ایوب علیہ الصلوٰۃ والسلام تے جیڑھا امتحان دا وقت آیا ہا، اوندی ابتدا ٻدھ آلے ݙینہہ کولوں تھئی ہئی۔ توجہ ہے؟ تاں ہر ݙینہہ جیویں اللہ بݨائن، اوندی تاثیر وی اوویں الگ الگ ہے۔ مکاشفۃ القلوب دے اندر امام غزالی رحمۃ اللہ علیہ فرمایا، نبی سئیں کوں ݙو وار ݙاڈھے پسند ہن، ہک جمعرات، ٻیا سوار۔ نبی پاک علیہ السلام جݙاں ہجرت کر کے مدینے پاک آئے، او جیڑھے حضور علیہ الصلوٰۃ والسلام سوار دا ݙینہہ ہا تے جلوہ گر تھئے۔ اتے مکاشفۃ القلوب صفحہ 132 تے امام غزالی لکھدن، حضور فرمایا، سفر دے عالم دے اندر کوشش کرائے، خاص کر ہر مہینے دے آخری ہفتے کولوں نویں کم کرݨ کولوں بچائے۔ ایں واسطے اے مکر و فریب دا ݙینہہ ہے۔ جݙاں مکے چوں کافراں نبی سئیں کوں تکلیف ݙتی ہئی، او وار ہفتے دا وار ہا۔ میݙی بات تے غور کرائے۔ عید دن سارے وار اللہ بݨائن، تساں جمعرات دا رولا کیہاں گھت ٻاہندے؟ ہݨ میں عرض کراں، جہاں تک تعلق ہے جمعہ دی رات دا، یا جمعہ دا۔ سݨو حدیث ایندی عظمت دی۔ آقا دو جہاں علیہ السلام فرمایا، مشکوٰۃ صفحہ 121 دے اتے ہے، ما من مسلم، کوئی مسلمان ایسا نہیں جیں محبوب دو جہاں علیہ الصلوٰۃ والسلام دا کلمہ پڑھ کے دائرہ ایمان دے اندر داخل تھیا ہووے، او بندہ یموت یوم الجمعہ، اگر او جمعہ آلے ݙینہہ فوت تھی ونڄے، او لیلۃ الجمعہ، یا خمیس آلے ݙینہہ جمعہ رات کوں فوت تھی ونڄے، الا وقاہ اللہ منہ القبر، الا وقاہ اللہ فتنۃ القبر۔ جیلے او مر کے قبر اچ ویندے، جیکوں جمعہ رات یا جمعہ قبر آوے، اللہ اوکوں قبر دے عذاب کولوں بچا چھوڑیندے۔ بلکہ ایں حدیث دے تحت علماء دیوبند دا چوٹی دا محدث، مشکوٰۃ شریف دا ترجمہ لکھݨ والا مولوی قطب الدین دیوبندی اپݨی کتاب مظاہر حق شرح مشکوٰۃ دے اندر ٻیٹھا لکھدے کہ جمعہ رات اور جمعہ دے ݙینہہ کوں جیڑھا بندہ فوت تھی ونڄے، صرف اللہ اوکوں قبر دے عذاب توں نہیں بچیندا، بلکہ ایسے وقت اچ مرݨ والے کوں خدا درجہ شہادت وی عطا فرما چھوڑے۔ اور امام جلال الدین سیوطی رحمۃ اللہ تعالیٰ علیہ شرح الصدور دے اندر فرمایا، من مات لیلۃ الجمعہ، جیڑھا جمعہ دی رات کوں فوت تھی ونڄے، او یوم الجمعہ، یا جمعہ دے ݙینہہ کوں فوت تھی ونڄے، تابع للشہداء، اللہ سئیں درجہ شہادت عطا فرمیندے۔ اور جتھاں کل قیامت والے ݙیہاڑے مرشد حسین کریم ویندے پئے ہوسن، ہر مومن مسلمان جمعہ تے جمعہ دی رات کوں مرݨ والا میݙے مرشد حسین دے رلے جنت وچ ویندا پیا ہوسے۔ تاں میکوں ݙسو، جݙاں جمعہ دی رات دی مومن دی موت ہی نرالی ہے، تاں ول ݙینہہ وی نرالا ہوسی یا کائنا؟ زور دا ٻولو چا۔ ݙینہہ وی نرالا ہے، عظمت والا ݙینہہ ہے۔ اور اڳوں تے مظاہر حق دے اندر ہک ٻئی بات لکھی ہے، اگر کوئی اعتراض کرے، بعض دیوبندی اعتراض کردن، جی جیڑھے ویلے صدقہ کرو، خیرات کرو، ثواب ہر ویلے پڄدے، اللہ قبول کر گھندے۔ اے جمعہ دی رات کوں جو تساں ختم ݙیویندو، ایندا فائدہ کیا ہے؟ کیا اڳے پچھے صدقہ تے خیراتاں قبول کائنی؟ فرمایا قبول ہر ویلے ہن، لیکن دیوبندیاں دا مولوی مظاہر حق جلد پہلی جیڑھی میݙے کول چھاپا ہے، صفحہ 470، خواجہ اسلام والے دا چھاپا، جلد پہلی صفحہ 470 دے اتے ٻیٹھا لکھدے، جمعہ آلے ݙیہاڑے یا جمعہ رات آلے ݙیہاڑے بندہ جیڑھی نیکی کرے، اڳے پچھے ہک نیکی دا ثواب ہک ملدے، لیکن جمعہ دی رات کوں جیڑھا صدقہ کرو یا نیکی کرو، ہک نیکی دے بدلے 70 درجہ خدا ثواب زیادہ عطا فرمیندے۔ بات سمجھ آندی پئی ہے؟ ہݨ میں تہاݙے کولوں پچھداں، ہفتے والے ݙیہاڑے ہک ختم قرآن دا کرو، ثواب ہک ختم شریف دا ہے۔ اتوار ہک ختم کرو، ہک ختم دا ثواب۔ سوار والے ݙینہہ ہک ختم پڑھو، ہک ختم دا ثواب۔ منگل بدھ والے ݙینہہ ہک قرآن پاک دا ختم کرو، ہک دا ثواب۔ دیوبندی دے فتوے دے مطابق جمعہ دی رات کوں یا جمعہ والے ݙینہہ نیکی کرو 70 درجہ۔ ہݨ جئیں ہک ختم پڑھوائے، گویا اوں 70 ختم قرآن دا کرائے۔ اساں پاڳل نہیں جو جمعہ دی رات کوں مرݨ والے واسطے ایصال ثواب کر کے اساں کوئی مخصوص ݙینہہ کر کے حرام کم کرینے ہیں، بلکہ اساں غریب جمعہ والے ݙینہہ ہیں واسطے اساں قل خوانیاں اور جمعہ راتی کریندے ہیں جو جتھاں ثواب ملݨے اتھاں 70 زیادہ ساݙے وݙیرے کوں مل ویسی، ساݙا فائدہ ہے، نقصان نہیں۔ ہر ڄٹ زمین ہوندے اندر کاشت کریندے جیڑھی اوسط زیادہ ݙیوے۔ اگر بنجر زمین گھن گھنو، ادروا توں ڄٹ ہی کائنی، پاڳل ہے، بے وقوف ہے۔ ایسی زمین گھدی ہے جیڑھی کل آبادی گھٹ ݙیسی، تیکوں مستاجری اتھاں رڄ پئے ویسی۔ اگر توں آبادی چاوݨ کیتے چنڳی زمین ڳولینے، اساں سنی وی ڈھیر ثواب کماوݨ کیتے وار ڳولینے ہیں جو کیڑھے وار ثواب زیادہ تھی۔ سمجھ آندی پئی ہے؟ اور اے جمعہ دی رات اڄ کولوں نہیں، اے کل کولوں نہیں، ایندی فضیلت تے عظمتاں ابتدا کولوں خدا خود فرما چھوڑیاں۔ اللہ اکبر۔ اخبار الاخیار دے اندر شیخ محقق شاہ عبدالحق محدث دہلوی رحمۃ اللہ تعالیٰ علیہ صفحہ 227 دے اتے ٻیٹھے لکھدن، ملک زین الدین بہت بڑا بادشاہ ہا، صاحب تقویٰ، متقی، صاحب ایمان شخص ہا۔ اوندی عادت ہئی ہر جمعرات کوں کھیرنی پکا کے اوندے اتے ترے واری قل شریف پڑھ کے، درود پاک پڑھ کے نبی سئیں کوں ہمیشہ ایصال ثواب کریندا ہا، جیندی برکت نال سرکار کوں دیدار دا شرف عطا کیتا۔ معلوم تھیا جمعہ دی رات اے اڄ کولوں نہیں، اے اعلیٰ حضرت نال اگر کاوڑ اے، امام احمد رضا آکھے جمعہ رات کرو، پیر مہر علی شاہ لجپال کریم آکھے جمعہ رات کرو، کتھاں قرآن اچ لکھا کھڑے؟ اے حالی سارے ڄمے ہی کائنا ہن، جمعہ رات دیاں برکتاں پہلے دی کول خدا ونڈیندا پیا۔ اور ٻئی فضیلت سݨو جمعہ دی رات دی۔ جہنم دے دروازے ہفتے والے ݙینہہ کھلے رہندن، اتوار والے ݙینہہ کھلے رہندن۔ جہنم دے دروازے منگل تے بدھ والے ݙینہہ کھلے رہندن۔ جݙاں جمعہ تے جمعہ دی رات آندی ہے، اللہ فرمیندے، غلقت ابواب النیران، جہنم دے دروازے بند کر چھوڑو، وفتحت ابواب الجنان، جنت دے دروازے کھول چھوڑو۔ مولا وجہ کیا؟ فرمایا، جمعہ دی رات کوں میݙا مصطفیٰ اماں دے پیٹ اچ آیا ہا، قیامت تک آمد مصطفیٰ دے اے خیراتاں جمعہ دی رات کوں ونڈیندا رہساں۔ جیڑھا جمعہ دی رات کوں خیراتاں کریندا رہسی، آمد مصطفیٰ دے رلے جنت اچ داخل تھیندا رہسی۔ برکت آلی بݨی جمعہ دی رات یا کائنا؟ زور دا ٻولو، برکت آلی بݨی۔ ٻئی بات سݨو، اے جیڑھے وار ہن، نزہت المجالس، میں حوالہ کھلا ڈلا ݙینداں، پچھے کرائیں لوکیں کوں حوالہ، جی وݙا مولوی ہوندے منہ تے نہیں پوندی، نزہت المجالس تاں عام کتاب ہے۔ ٻوݙ مرو، اے عام کتاب ہے۔ امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالیٰ علیہ، جنہاں کوں جاڳدے 75 مرتبہ میݙے مصطفیٰ علیہ الصلوٰۃ والسلام دے دیدار دا شرف حاصل ہے۔ انہاں اپݨے کتاب الحاوی للفتاویٰ دے اندر نزہت المجالس دے حوالے نقل ٻیٹھے کریندن۔ جیڑھے ایݙے وݙے امام کوں نزہت المجالس دا حوالہ نقل کریندے فخر محسوس پیا تھیندے، میݙا کیا گناہ ہے جو نزہت المجالس دا حوالہ پیش کر ݙیواں؟ اوندے اندر حدیث پاک موجود ہے، اللہ تعالیٰ وحی بھیڄی حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام کول، اور اللہ سئیں فرمایا، اے پیارے کلیم، اے سݨ گھنو، جیڑھا ہفتے آلا ݙینہہ ہے نا، یوم السبت لک، ہفتے دا وار میں تہاݙے کیتے پیا بݨیناں۔ ہݨ ذہن تیار رکھائے، بڑی پتے دی فیصلہ کن بات ہے۔ ہفتے دا وار میں تہاݙے کیتے پیا بݨیناں۔ ویوم الاحد لعیسیٰ، اتوار عبادت دا ݙینہہ ہے عیسیٰ علیہ الصلوٰۃ والسلام واسطے۔ ہفتے دا ݙینہہ یہودیاں دی عبادت دا ݙینہہ، اتوار عیسائیاں دی عبادت دا ݙینہہ، والاثنین سوار ابراہیم علیہ الصلوٰۃ والسلام دی عبادت دا ݙینہہ، والثلاثاء لزکریا، منگل حضرت زکریا علیہ الصلوٰۃ والسلام دی عبادت دا ݙینہہ، والاربعاء لیحییٰ، بدھ حضرت یحییٰ علیہ الصلوٰۃ والسلام دی عبادت دا ݙینہہ، والخمیس لآدم، خمیس آدم دی عبادت دا ݙینہہ، اتے جمعہ میݙے محمد دی عبادت دا ݙینہہ ہے۔ ہݨ ݙسو، سب توں افضل جمعہ دی رات جمعہ بݨی یا کائنا؟ جیڑھے آدم دے پتر ہن، او تاں ہݨ جمعہ رات توں نہ چڑسن۔ توجہ ہے؟ او تاں ہݨ آؤ ذرا پچھوں تے چلدے ہیں۔ میں پچھاں ݙس آیاں، حضرت یوسف علیہ السلام۔ ہݨ مضمون ہݨ شروع کریندا پیاں۔ حضرت یوسف علیہ السلام اللہ دے نبی ہن۔ جیڑھے ݙیہاڑے یوسف علیہ السلام قید اچ گزردے ہوئے، تکلیفاں بھگتیندے ہوئے، حضرت یوسف علیہ السلام تخت دے اتے جلوہ گر تھئے، ابا جی نال ملاقات تھئی۔ او بھرا جیڑھے بھرا کوں مریندے ریہے، او بھرا جنہاں بھراواں چند ٹکیاں دے بدلے اپݨے بھرا حضرت یوسف علیہ السلام کوں ویچا، او بھرا جنہاں دی وجہ توں حضرت یعقوب علیہ الصلوٰۃ والسلام تکلیف اٹھائی تے روندے ریہے، آپ دے اکھیں مبارک سفید تھی ڳیاں۔ بالآخر انہاں کوں اپݨی کیتی ہوئی غلطی دا پچھتاوا تھیا۔ جیلے پچھتاوا تھیا، اے کٹھے تھی کے مشورہ کیتونے، اساݙے کول غلطی تھی ڳئی ہے، ہݨ ابا جی کول ڄلوں تے انہاں کوں آکھوں، ابا جی دعا منگو چا، ساݙے کول جیڑھی بھل تھی پئی ہے، اللہ ساکوں معاف کر ݙیوے۔ اے واقعہ قرآن وچ ہے۔ اتھوں ثابت تھیا، غلطی تاں انہاں دی اپݨی اپݨی ہئی، لیکن معافی رب کولوں منگݨی ہئی۔ او مسیت وچ ٻہہ کے نہیں آہدے، اللہ ساکوں معاف چا کر۔ او کئی میدان چلے دے اندر ونڄ کے نہیں آہدے، اللہ ساکوں معاف چا کر۔ چونکہ دل ݙکھاوݨ ابے نال تعلق رکھی کھڑا ہا، انہاں کوں پتہ ہا، اگر اساں ہجرت کر کے دعائیں منگوں، اللہ قبول نہ کریسی۔ مسیت وچ ٻہہ کے دعائیں منگوں، اللہ قبول نہ کریسی۔ ہو سڳدے وعظ و تبلیغ کریندے دعائیں منگوں، اللہ ساکوں معاف نہ کرے۔ جب ساݙے کول ابا جی ٻیٹھن تھئے، اساں بابا سئیں کول کیوں نہ ونڄوں؟ جو او اساں تاں خطا کار ہیں، او اللہ دے نبی ہن، غلطیاں توں پاک ہن۔ ایسا بندہ کیوں نہ ڳولوں جیڑھا اللہ دے نزدیک محبوب ہووے تے خطاواں توں پاک ہووے۔ ایسا بندہ تلاش کروں تے اوں وقت روئے زمین دے اتے انہاں دے نزدیک سب توں غلطیاں توں پاک تے بے عیب شخصیت جیڑھی نظر آئی، انہاں دے اپݨے والد حضرت یعقوب علیہ السلام ہن۔ کٹھے تھی کے اپݨے ابا جی کول آئے۔ معلوم تھیا، جیڑھے شخص تے چنڳا نظریہ تے عقیدت ہووے، اوں بندے کول ونڄ کے یا اونکوں سݙ کے دعا منگواوݨا بدعت نہیں ہے، قدیم نبیاں دے گھراݨے چوں سنت آندی پئی ہے۔ ٻیٹھے وے؟ میکوں ݙسو چا، وہابی چوکھے پیر سݙیندن، انہاں دے تاں ہن ہی کائنا بے پیرے۔ سنیاں دے سٹیج تے پیر، محفل میلاد تے، یا کوئی اکابر، یا کوئی بزرگ، یا کوئی پیر، وجہ کیا ہے؟ قرآن تے حدیث دے اتے عمل کرݨ والا روئے زمین دے اتے صرف ہک مسلک پیا نظردے، جیندے ناں جماعت اہل سنت ہے۔ جتھوں ہی ݙیکھو میرے مصطفیٰ تے قرآن تے حدیث تے عمل کھڑے کریندن۔ نبی پاک علیہ السلام فرمائے، جامع الصغیر اچ حدیث پاک ہے، دعاء الوالد لولده کدعاء النبی لأمته۔ اپݨے ابے کولوں دعا منگوائی کرو، جݙاں ابا اپݨی اولاد کیتے دعا دے ہتھ چیندے، اللہ پاک اوندی دعا کوں اولاد دے حق اچ ایویں قبول کر گھندے جیویں نبی دی دعا کوں اوندی امت واسطے خدا قبول کر گھندے۔ کوئی ڳالھ سمجھ آندی پئی ہے؟ جی، سوال پیدا تھیندے، اگر کوئی پتر ݙٹھی کھڑا ہووے جو میݙا ابا فلاں گناہ کریندے، میݙا ابا فلاں گناہ کریندے، میݙی اماں فلاں گناہ کریندی ہے، اساں اپݨے پیو ماء کوں فلاں فلاں گناہ کریندا ݙٹھے، ول وی اماں بابے کولوں دعا منگواؤں، جبکہ او ساݙے نظراں دے سامݨے خود گناہ گار ہن؟ تاں سݨ گھنو، ماء پیو اولاد دی نظر اچ جتنا وݙا گناہ گار ہووے، لیکن رسول اللہ دی شریعت دی نظر دے اندر او گناہ گار توں وݙا گناہ گار پیو ماء ہووے، اولاد واسطے سب توں وݙا ولی ہووے۔ یاد رکھائے، سب توں وݙا ولی او ہے۔ ولی دا معنی ہک وارث وی تھیندے۔ میں منیاں کہ تیݙے بابے اچ 100 گناہ ہووے، لیکن میکوں اے ݙس، جیلے ٻچی نابالغ دا نکاح تھیوݨ پووے، ولی کون ہوندے؟ نیوے ٻیٹھے؟ کوئی ڳالھ سمجھ آندی پئی؟ جیلے جنازہ تھیندا پیا ہووے، ولی کون ہوندے؟ وارث کون ہوندے؟ شریعت گناہ دی وجہ توں جب اوندی ولایت دا حق نہیں کھسیا، توں کون تھیندیں جو ابا گناہ گار ہے، میں دعا کیوں منگواواں؟ توں مصطفیٰ دی حدیث تے عمل کر، تیݙے کیتے سب توں وݙا ولی او ہے۔ دامن توں نہ چھوڑ، قبول کرݨ والی رب دی ذات ہے۔ ایندا معاملہ تے رب دا اپݨا ہے۔ اگر توں حلالی ہیں، توں خود انہاں کیتے بخشش دی دعا منگ، انہاں دے عیب ظاہر نہ کر، تیݙے کیتے ادب دا حکم ہے۔ جیڑھے کاوڑے ٻیٹھے وے، زور دا آکھو سبحان اللہ۔ تے خوش کیتی ٻیٹھے وے؟ توجہ ہے؟ اے کٹھے تھن۔ اللہ دا قرآن آہدے، اپݨے بابا جی کول آئے، بھرا سارے کٹھے۔ ہک مسئلہ یاد کرے، سکے بھرا ہن جنہاں حضرت یوسف علیہ السلام کوں چاٹاں ماریاں۔ او سکے بھرا جنہاں کھوہ وچ دھکا ݙتا، سکے بھرا جنہاں چند ٹکیاں دے برابر ویچا ہا، او سکے بھرا ہن۔ لیکن او وݙے لوک ہن، عظیم لوک ہن، برکت آلے لوک ہن۔ تساں کہیں جا ٻہہ کے جݙاں آپس دا جھیڑا لڳ پووے، اے جملے نہ الائے کرو۔ بھراواں یوسف علیہ السلام نال وفا نہ کیتی، اساں کتھ جوڳے؟ اے لفظ گناہ ہے، ایسا انداز بیان کرنا گناہ ہے، گستاخی ہے نبوت دے گھرانے دی۔ ݙیکھو، چے جا ہے کہ انہاں دے گھر دا جھیڑا ہا، لیکن انہاں دا بھرا نبی ہا، انہاں دا بابا نبی ہا۔ کیا تساں ایہو جیہے ݙکھا سڳدے وے؟ ول بالآخر ابے کول آئے، کیا تہاݙے کول او صلاحیت ہے؟ ابا جی دعا منگو چا۔ آکھو تاں ہݨ جیڑھی آیت پڑھی میں تقریر شروع کراں۔ قالوا، قالا نی، قالا، ݙو نی آکھیا، قالا، ہک نہیں آکھیا، قالوا، سارے کٹھے تھی کے آ ڳئے۔ یا ابانا، نون جمع متکلم دا، اے ساݙے ابا حضور۔ معلوم تھیا ابا جی کوں بڑے ادب احترام نال ٻولݨا، اے نبیاں دے گھرانے دی سنت ہے۔ او ݙیکھو ٻڈھڑ پیا آندے، او ݙیکھو بابو پیا آندے، او ݙے چھتا تھی آندے۔ یا وݙا تقاضا اڄ کل ادب دا ایہو ہے۔ وݙی حیا آلی اولاد ہووے تاں ہک بے ایمانی والا جملہ نواں نکل آئے۔ آہدن ابا بادشاہ ہے۔ یاد رکھو، بادشاہ پاڳل کوں آہدن۔ جنہاں دی سمجھ نہیں آئی، غور کرائے، جنہاں دی آئی آکھو سبحان اللہ۔ بادشاہ کیکوں آہدن؟ ہݨ میں تہاکوں لغت دی کتاب چا کے ݙکھاواں، میں تہاݙے کولوں آپ خود تہاݙے منہ اقرار کرویساں، تساں خود منیسو جو بادشاہ پاڳل کوں آہدن۔ میں پچھداں، گھر وچ کوئی رشتے دی بات چلدی پئی ہووے، ابے دی ݙاڑھی چٹی ہے، ماء دا سر چٹا تھی ڳئے، اے ٻہہ کے دھی پتر دے متعلق کوئی فیصلہ پئے کریندن، یا کوئی باغ تے لین دین دا مسئلہ ہے، کوئی چلدا پئے، ایں نوجوان پتر دی سمجھ نہیں آئی، ایندی عقل دے خلاف ہے، ایندے تقاضے دے خلاف ہے، ایہو جملہ ٻولیندے وے نا، ابا چپ کر ٻہو، توں تھیوں تاں بادشاہ۔ آہدے وے یا کائنا؟ تے جیڑھے چپ کروائی وے، پاڳل بݨا کے کرائی وے یا اونکوں عقل مند بݨا کے کرائی وے؟ ابا چپ کر ٻہو، تھیوں تاں بادشاہ۔ تاں اے چپ کرواوݨا، اوندے فیصلے کوں ریجیکٹ کرݨا، تے ول آکھݨا ٻئے کوں، یار ابے دی ڳالھ تے ناراض نہ تھیویں، ٻڈھڑا بندہ ہے، ابا بادشاہ ہے، یعنی پاڳل ہے۔ یاد رکھو، ایسا جملہ پیو ماء تے استعمال کرݨا کہ چپ کر ٻہو، تساں تھیو ہے تاں بادشاہ، اے اعلیٰ درجے دی بے انتہائی بے وقوفی ہے، اعلیٰ درجے دی بے ایمانی ہے۔ اگر انہاں کوں بادشاہ سݙینے تاں ول بادشاہ ہونکوں من جیندی حکمرانی ہوندی ہے، حکمران دی مرضی، جیڑھے فیصلے کرے، رعایا اوکوں چیلنج نہیں کر سڳدی۔ توجہ ہے؟ جنہاں دا عقیدہ ہے اماں بابا حکمران ہے، ہتھ کھڑا کر کے آکھو سبحان اللہ۔ اے جیڑھے موڈھیاں تائیں چائی ٻیٹھے وے، تہاݙے اتے ذالیں حکمران ہوون، اللہ کرے۔ اماں بابا حکمران ہے؟ چھک کے ٻولو۔ بلکہ سݨو، امام کمال الدین دمیری رحمت اللہ تعالیٰ علیہ حیات الحیوان دے اندر نقل فرمیندن۔ بات سݨاواں، اپݨے مضمون کوں چلاواں۔ ہک نوجوان دے اتے مامون الرشید دے دور دے اندر کیس تھی ڳیا۔ پولیس والے پکڑݨ واسطے جس وقت اوندے کول آئے، گھر دے اندر ٻیا کوئی کائنا، اوہ نوجوان آ۔ جلے پولیس والے پکڑݨ واسطے آئے، ٻڈھڑا بابا پیا آہدے، میݙا ہکو پتر ہے، خدمت گزار ہے، اینکوں نہ گھن ونڄو۔ انہاں آکھیا، بادشاہ the order ہے۔ ٻڈھڑے آکھیا، اگر میݙے پتر کوں گھن ویندے وے، میکوں اپݨے نال گھن ڄلو۔ اے ݙو پیو پتراں کوں، نوجوان تے ٻڈھڑے کوں ونڄ کے جیل خانے دے اندر بند کر ݙتے نے۔ سخت سردیاں دی موسم، کر پیا پوندا، برف ڄمدی پئی ہئی، جیل خانے دے اندر گھڑا بھریا پیا پاݨی دا، دلہ بھریا پیا، نال ݙولی پئی ہئی، یعنی خمری لاتھی ہئی۔ ٻیٹھے وے؟ بابا سم پئے۔ ادھ رات کوں نوجوان اوں خمری کوں، ݙولی کوں بھریس گھڑے دے وچوں۔ ڈھڈ دے اتوں چولا اتاں چاتس۔ ننگے پیٹ دے نال ہی جلے اپݨی ݙولی لئیے، گوݙے کٹھے کر کے بازو ٻاہروں ولا کے ٻیٹھا تے سپاہی ٻاہروں ݙیہدا ودا، پہرے دار۔ اے اندر آیا تے آ کے آکھس، سردیاں دی موسم ہے، اتنی ٹھنڈی ݙولی توں اپݨے پیٹ نال لا کے ٻیٹھیں، مر ویسیں یا فالج تھی ویسیں۔ میں بادشاہ کوں کیا منہ ݙکھیساں جو بندہ خودکشی کر کے مر ڳیا۔ ایں دھکا ݙتا تے جلے ݙولی سپاہی کھسݨ پئے، نوجوان رنے تے جیڑھا جواب ݙتے، سݨو، تہاݙے واسطے اوہ کافی ہے، جیکر عقل جا ݙیوے تاں۔ او نوجوان پیا آہدے پولیس والے کوں، جیکر سزا ݙیوݨی ہے فجر کوں ݙیوے، جے مارݨے تاں فجر کوں مارے۔ یاد رکھ، میݙے کولوں ݙولی نہ کھسیں۔ اوں آکھیا، اوندی وجہ؟ آکھے، میݙے بابے دی عادت ہے، تہجد دے ٹائم رات کوں اٹھدن تے میں پاݨی بھا دے اتے گرم کر ݙینا۔ تساں وݙے لوک ہیوے، اڄ پیو پتراں کوں قید خانے دے اندر قید کر چھوڑے وے۔ ابے تہجد دے ٹائم اٹھݨے تے ابا وضو کریسی، گھڑے دا پاݨی ٹھنڈا ہے، میݙا بابا ٻڈھڑا ہے، ٹھنڈا پاݨی برداشت نہ کر سڳسی۔ میں ایہا ݙولی پاݨی دی بھر کے پیٹ توں چولا اتاں چا کے بدن دا سیک ݙے کے تہجد دا پاݨی اپݨے بابے واسطے تیار ٻیٹھا کرینا۔ تئیں ہک ڈسپرین دی گولی گھن ݙتی ہے، میں بابے دی وݙی خدمت کیتی ہے۔ ہیں؟ تیکوں کیا پتہ جو اماں بابے دا مقام کیا ہے؟ یاد رکھ، انہاں دے منہ وچوں نکلیا ہویا جملہ خدا دی تقدیر ہے۔ تقدیراں بدلدن پر پیو ماں دی دعا نہیں بدلدی۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت۔ استغفر لنا ذنوبنا۔ ابا جی، ساݙے کیتے دعا منگو۔ انا کنا خاطئین، ساݙے کولوں غلطی تھی ڳئی ہے، اساں بھل پئے ہیں، اساں تہاݙا دل ݙکھائے۔ ہݨ دعا تساں چا منگو، معاف اللہ کر ݙیسی۔ پتہ چلیا، وݙے لوکاں دے جھیڑے کوں بیان کرنا۔ جی پیر دے گھر ڳیا سے، پیر اپݨے گھر جھیڑا گھتی کھڑا۔ استاد دے گھر ڳیا سے، اپݨے گھر جھیڑا ہا۔ فلاں بزرگ دے گھر ڳئے، انہاں دے اپݨے گھر جھیڑا ہا۔ ہر گھر دے جھیڑے دی ہک نوعیت ہے۔ پاک لوکاں دا جھگڑا اگر چند ݙینہہ ہوندے، پچھوں انہاں دی صلح اللہ دی بارگاہ ترقی دا سبب بݨ ویندے۔ تیݙا گلہ شکوہ کرنا تیݙے کیتے قیامت کیتے عذاب بݨ ویسے۔ کئی کئی بندیاں کوں سختی چائی ودی ہے۔ او آہدن، اماں عائشہ پاک رضی اللہ تعالی عنہا تے مولا علی مشکل کشا حیدر کرار دی جنگ تھی پئی ہئی۔ بات کوں سمجھݨ دی کوشش کرے۔ جیڑھی عائشہ پاک ساݙے پیر علی نال لڑی ہے، اساں اوکوں نہیں مندے۔ او بے ایمان آہدن۔ میں آہداں، اماں عائشہ ساݙی ماں ہے، پیر علی دی ماں ہے، علی ساݙا پیر ہے۔ ہک بات غور نال سݨو، اماں عائشہ دا بلند و بالا مقام، ہک صدیق اکبر دی بیٹی، جیندا بابا صحابی، جیندا بھرا صحابی، جیندا ݙاݙا صحابی، جیندی ماں صحابیہ، جیندی بھیݨی صحابیہ، جیڑھی خود صحابیت دے درجے تے ہووے اور رسول اللہ علیہ الصلوٰۃ والسلام دے نکاح وچ ہووے، رسول ہی او جیڑھا کائنات دا سردار رسول ہووے۔ ول توں آکھیں اماں عائشہ پاک تے گھٹ ودھ الاویں، جی جنگ تھی پئی ہئی علی پاک نال تے عائشہ پاک دی، کیوں تھئی ہئی؟ کون سچا ہا، کون جھوٹا ہا؟ میں آہداں قرآن جے منینے تاں واقعہ 15ویں دے آخری پارے دے آخری، 15ویں دے آخری رکوع وچ کھڑے، 16ویں چ کجھ چڑھیا کھڑے حصہ واقعہ حضرت خضر علیہ السلام دا تے حضرت موسیٰ علیہ السلام دا۔ خضر علیہ السلام، موسیٰ علیہ السلام، اے ݙو نبی ہن۔ جیویں او ہک علی ہے، ٻئی بی بی عائشہ ولیہ ہے، اتھ ݙو ولی ہن، اتھ ݙو نبی ہن، ݙو نبی کٹھے تھن۔ بالآخر موسیٰ علیہ السلام جیڑھا خضر علیہ السلام کم کیتا، موسیٰ علیہ السلام آکھیا کیوں کیتے وے؟ انہاں ٻیڑی دے پھٹے بھنے، موسیٰ علیہ السلام اعتراض کیتا۔ انہاں ڈھٹھی کندھی پاتی، موسیٰ علیہ السلام اعتراض کیتا۔ انہاں ہک ٻال دی ڳچی مروڑ کے مار گھتیا، قرآن اچ واقعہ۔ موسیٰ علیہ السلام اعتراض کیتا، بالآخر نبی کوں نبی پیا آہدے۔ خضر علیہ السلام پیا آہدن، ھذا فراق بینی و بینک، تیݙے میݙے درمیان جدائی ہے، ہݨ توں تے میں کٹھے نہیں سے رہ سڳدے، تیݙی بات ٻئی ہے، میݙی بات ٻئی ہے۔ اے نبی ݙوہیں کٹھے نہ ٹرے، قرآن آہدے نبی پیا آہدے توں انج تے میں انج، تیݙا رستہ انج تے میݙا انج، ݙوہیں نبی انج تھی ڳئے۔ ہے ماں دی جرات جے کہیں دے کھیر پیوݨ والے دی، میکوں ݙس ݙیوے، جنہاں نبیاں ہک ٻئے کولوں انج تھئے ہن، خضر علیہ السلام جھوٹے ہن یا موسیٰ علیہ السلام جھوٹے ہن؟ ݙو وچوں ہک کوں جھوٹا آکھے، پکا کافر بݨسے، کیونکہ او عظیم نبی ہن۔ انہاں دا جھیڑا تیݙی سمجھ کولوں ٻاہر ہوئے تاں یاد رکھ، اتھاں چپ کرݨ جے ایمان دی نشانی ہے۔ اماں عائشہ پاک تے پیر علی دے جھیڑے وچ وی چپ کرݨا، ݙوہاں کوں اپݨا سردار منݨا ایمان دی نشانی ہے۔ بات سمجھ آندی پئی ہے؟ ہݨ پتر آئے بابے کول، جی ست جمعراتیں کیݙوں نکل آئے؟ چلو ہک ہووے ہا، ݙو ہوون ہا، ترے ہوون ہا، اے ست جو تساں روز کٹھا کیتی کھڑے وے، ہک تے سیرا پکاؤ، ٻئے تے حلوہ پکاؤ، ٻئے دے اتے ستے سبزیاں پکاؤ، ٻئے دے اتے فلاں شے سویاں پکاؤ۔ اے ڈھڈ دی پیٹ پیڑی نی، کھاوݨ دا رولا نہیں، نہ قرآن اچ نہ حدیث اچ۔ آکھو تاں اڄ حدیث پڑھاں چا؟ اجازت ہے؟ جے سݨݨ دا موڈ ہووے تہاݙا تاں دشمن دے ٻوتھے بند کر ݙیواں، اوویں تھیوݨے نہیں۔ جنہاں موقع تے نبی سئیں تے نازل تھیندا قرآن ݙیکھ کے نہیں منیا، او ساݙے منہ پڑھیا قرآن کیا منیسن؟ اساں کیڑھے باغ دی مولی جنہاں آمنہ دے لال دی نہ منی، چادر تروڑ کے لہایا۔ انہاں آکھیا جادوگر ہے مصطفیٰ۔ سرکار پتھریں کوں کلمہ پڑھایا۔ انہاں آکھیا جادوگر ہے مصطفیٰ۔ سرکار ہک رات دی کجھ گھڑی دے اندر اݙ ڳئے لا مکاناں تے۔ انہاں آکھیا نہیں ہو سڳدا، جسمانی معراج ہے ہی کائنا، او خواب ہا۔ جنہاں ذات مصطفیٰ تے اعتراض کرݨے، او میری تقریر تے کریسن تاں کیا تھی پیا؟ لیکن میرا کم ہے حوالہ پیش کرݨا۔ اپݨیاں دے ایمان بچیساں، بے ایمان بھاویں اتر اچ بھونکن پئے بھونکن، تے جیڑھا نبی دی حدیث سݨ کے ٻلیسی، اپݨا ایمان کتھوں بچیسی؟ سب توں وݙا ایمان دا مرکز مصطفیٰ دا دربار ہے علیہ السلام، ہے یا کائنا؟ جیڑھے منیندو زور دا آکھو۔ امام زرقانی لکھدن، فجعلہ حاکما فی خلقہ، نبی سئیں کوں علاقے دا چودھری تے نمبردار نہ منے، فجعلہ حاکما فی خلقہ، اللہ دی پوری مخلوق، بندے ہن، جانور ہن، انسان ہن، درندے، پرندے، ہوا، درخت، ہر ہک شے تے حکمرانی میرے مصطفیٰ علیہ السلام دی۔ ایں واسطے ساݙے سرائیکی دے ہک شاعر آکھیا ہا، بس بعد خدا مدنی ذیشان نظر دے، بس بعد خدا۔ بولو، آکھو چا سبحان اللہ۔ بس بعد خدا مدنی ذیشان نظر دے، خالق دی خدائی ساری دا سلطان نظر دے، بس بعد خدا۔ اوئے شجر، شجر آہدن درختاں کوں تے حجر آہدن پتھر کوں۔ اوئے شجر ٹردے آون، سئیں پتھراں کوں کلمہ پڑھاون، لتھے سجھ کوں ولاون، چن چیر ݙکھالن۔ اللہ دی، اوئے اللہ دی پوری حکومت دا سئیں مختار نظر دے، خالق دی خدائی ساری دا سلطان نظر۔ سݨو حدیث، جیڑھی کتاب میں چائی ٻیٹھاں، نظر کر کے ݙیکھ گھنو، صحاح ستہ دیاں چھی کتاباں، صحاح ستہ دیاں جیڑھے اہل سنت دے نزدیک ہن، انہاں چھی وچوں ہک کتاب دا ناں ہے ترمذی پاک۔ اے ترمذی شریف دی حدیث ہے، نال ایندی شرح ہے تحفۃ الاحوذی، شرح ترمذی۔ غیر مقلدین، مولوی عبدالرحمن، او غیر مقلدین وہابیاں دا، جنہاں کوں ایں دور دے اندر اہل حدیث آہدن، انہاں دا پیشوا مولوی عبدالرحمن مبارک پوری، تحفۃ الاحوذی جلد نمبر 10، مشکوٰۃ اپݨا ترمذی شریف دی شرح، جلد نمبر 10، صفحہ نمبر 20 دے اتے حدیث پاک موجود۔ الترغیب والترہیب جلد 2، صفحہ 244 دے اتے محبوب دو جہاں علیہ الصلوٰۃ والسلام دا فرمان مبارک موجود۔ عن ابن عباس، حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما، آقا دو جہاں علیہ الصلوٰۃ والسلام دے صحابی ہن، صحابی دے بیٹے ہن۔ عبداللہ نبی سئیں دے رشتے دے اندر پاک نبی علیہ الصلوٰۃ والسلام سئیں دے پتریر وی ہن۔ اوݙوں حضور علیہ الصلوٰۃ والسلام حضرت عبداللہ دے خالو ہی لڳدن۔ توجہ ہے، رشتے سݨو۔ حضرت عبداللہ، کیونکہ بی بی ام الفضل، انہاں دی ٻئی بھیݨ ہئی بی بی میمونہ، تے بی بی ام الفضل، اللہ اکبر، حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ سئیں دی گھر والی ہئی۔ بی بی ام الفضل دی ٻئی بھیݨ ہئی سیدہ پاک بی بی میمونہ، امہات المومنین وچوں، رضی اللہ تعالیٰ عنہا۔ ݙو بھیݨیں ہن، ہک بھیݨ نال نکاح نبی سئیں دے چاچا سئیں کیتے، ٻئی بھیݨ نال نکاح میݙے آمنہ دے لال مدنی لجپال علیہ الصلوۃ والسلام پاک کیتے۔ ہک بھیݨ وچوں جیڑھا ٻال ڄمے، اوندا ناں ہے حضرت عبداللہ۔ عبداللہ او جوان ہے جنہاں دی ماں گزری نبی سئیں دے سامݨے، تے سرکار اپݨی چاچی کوں ݙیکھ کے فرمایا، میݙی چاچی، تہاݙے پیٹ دے اندر پتر کھڑے تھیا، مبارک ہووے، جݙاں ڄم پووے میکوں ݙسائے، ناں میں رکھساں، اذان وی میں ݙیساں۔ لوک آہدن نبی کوں کندھی دے پروں دا پتہ نہیں لڳدا۔ بی بی ام الفضل گھر ڳئن، اپݨے گھر والے کوں ونڄ کے ݙسینے، پاک عباس نبی سئیں دے چاچا سئیں سرکار کول آئن۔ سرکار دو جہاں علیہ السلام اپݨے چاچے کوں آندا ݙیکھ کے سرکار کھڑے تھی ڳئن، چاچے سئیں دے متھے تے پیار ݙتے نے۔ معلوم تھیا چاچے کوں ݙیکھ کے متھے تے وٹ پاوݨا اے نبی دی سنت نہیں، بلکہ چاچے کوں پیو دی جا تے سمجھ کے عزت و احترام نال ڳل لاوݨا میݙے مصطفیٰ کریم دی سنت ہے۔ چاچے دی عزت کیتی سرکار کہ نہیں؟ اے قاری محمد اسحاق صاحب اور ساتھی ساݙے اے لاہور، او میرے عزیز ہے پروفیسر محمد ندیم صاحب، او انہاں کول، انہاں دے ٻال انہاں کول پڑھدے نے، او کجھ انہاں کول، انہاں دا آپس دا معاملہ ہا۔ میں رستے چ آیا تے میں راہ چ ݙسیندا آیا ندیم صاحب کوں، ترے جائیں ایہو جیہاں ہن جتھاں تقریر تے میکوں ونڄݨ کیتے تکلیف تھیندی ہے، میرا دل نہیں کریندا ونڄݨ تے۔ میں راہ چ آکھیا، انہاں آکھیا، او کیڑھے؟ میں آکھیا، ہک عیسے والے پل والا علاقہ ہے، تے ایویں پرہاں شجاع آباد تے نکلے ونڄو، ٻیا مشری کوٹ دا۔ زور لا لا کے تھک پوو، مجال ہے جو بندے ٻول پوون۔ اللہ، آپ تشریف گھن آئے۔ توجہ ہے جی؟ ہاں، ݙیکھو نا بھلا، میں تاں تہاݙی کار بندہ ہاں، میکوں آکھو، میں ہولے ٻولاں، آہدن مولوی مویا ہویا۔ تہاکوں جیندا مولوی لوڑ ہے، میکوں مویا ہویا مجمع لوڑ ہے۔ جیندیاں کوں جیندے ملدن، چنڳیاں کوں چنڳیاں روحاں ملدن۔ اساں استاد کوں، بابا سئیں کوں مندلاں سݨواؤں نا، ابا جی آہدن، مندل پکا کے سݨوائی کرو، جے پڑھݨ آلا خوش دل ہووے تاں سݨݨ آلے خوش دل ہوندن۔ نہ آپ رووو، نہ ٻیاں کوں رواوو۔ جے میں ٻیٹھا واں تہاکوں روائی تاں تساں میکوں کیوں روائی ٻیٹھے وے؟ زور دا آکھو سبحان اللہ۔ توجہ ہے؟ ہݨ حضرت عبداللہ سرکار دے چاچا آئن۔ سرکار عزت کیتی، احترام کیتے، معلوم تھیا جیڑھا چاچے دی عزت نہیں کریندا، میرے نبی دا کلمہ پڑھ کے میرے نبی دی بات کوں نہیں منیندا۔ او جیڑھا کہیں زمیندار دا ہمسایہ ٻیٹھا ہووے، اوندی نہ منے، او زمیندار دا بے فرمان ہے، تے جیڑھا نبی دا کلمہ پڑھ کے نبی دی نہ منے، او کون ہے؟ توجہ فرمائے۔ حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ نبی سئیں دے چاچا ہن، ݙوجھے رشتے دے اندر نبی سئیں دے سانڈھوئی ہن۔ اے ڄٹاکے لفظ ہن ندیم صاحب، توجہ ہے؟ سانڈھوئی ہن جو ݙو بھیݨیں، ہک نبی سئیں دے گھر والی، ہک حضرت عباس دی گھر والی۔ اللہ اکبر۔ سرکار فرمایا، چاچا کیویں آئے وے؟ فرمایا، تہاݙی چاچی ویندی پئی ہئی، کیا تساں اونکوں آکھے پیٹ دے اندر دھی نی پتر ہے؟ نبی سئیں فرمایا، چاچا میں تاں ضرور آکھیم۔ اڳوں حضرت عباس آکھیا، یا رسول اللہ، دشمن ہر ویلے موقع ڳولیندن جو نبی دا کوئی عیب نظرے۔ دھی پتر ݙیوݨ والی رب دی ذات ہے، اللہ نہ کرے جے دھی ڄم پووے، تہاݙے منہ وچوں پتر نکلے، دشمن بکواساں مریسن، اساں نہ آہدے ہاسے جو نبی کوں پتہ نہیں لڳدا ڈھڈ وچ کیا ہوندے۔ امام الانبیاء دی رحمت جوش اچ آ ڳئی تے سرکار فرمایا، چاچا جے دشمن دی بات کریندو تاں سݨو، تہاݙا ڄمسی پتر قرآن دا مفسر وی ہوسی، صاحب اولاد وی ہوسی، اوندی نسل قیامت تائیں چلسی، جیڑھا آخری زمانے امام مہدی آسی، او تہاݙے ہی پتر عبداللہ دی پشت وچوں پیدا تھیسی۔ معلوم تھیا جیڑھے ٹھردن انہاں کوں نبی دا ذکر سݨواوݨا چاہیدا ہے، تے جیڑھے سڑدن او اپݨی قسمت کوں روون، نبی دا ذکر بلند و بالا ہے۔ حضرت عبداللہ بن عباس فرمیندن، میں نبی پاک علیہ السلام کول ٻیٹھا ہم، انہ قال بینما نحن، اے نحن جمع متکلم ہے، جمع ہے۔ معلوم تھیا عبداللہ کلھے نہ ٻیٹھے ہن، ڈھیر سارے صحابہ کرام ٻیٹھے ہن تھئے۔ عند رسول اللہ علیہ السلام، نبی پاک علیہ السلام کول حاضر خدمت ہاسے۔ اذ جاءہ علی ابن ابی طالب، مولا علی مشکل کشا حیدر کرار، اساں سنیاں دا پیر۔ علی ساݙا پیر ہے؟ چھک کے ٻولو۔ نبی سئیں دا فرمان ہے، اللہ سئیں عالم ازل دے وچ جلے مخلوق تخلیق کیتی، علی دی محبت پوری مخلوق دے اڳوں پیش کیتوس۔ جئیں علی دی محبت کوں قبول کیتا، اوندے اندر مٹھاس بݨ ڳیا، جئیں انکار کیتا، اوندے وچ زہر بݨ ڳئی۔ تاں میں ایندے اتے ہک جملہ بݨائی وداں، اگر اجازت ہووے تاں۔ میں پوری تفصیل نہیں، میں صرف قاعدہ کلیہ پیش کر ݙینا۔ جئیں علی دی محبت قبول کیتی، او مٹھا پھل بݨ ڳیا، تے جئیں انکار کیتا، او کوڑ تما بݨ ڳیا۔ تے یاد رکھائے، مٹھا پھل بندے کھاندن، کوڑ تما گھوڑے تے گݙا بیمار تھیون تاں دوا دے کم آندن۔ یاد رکھو، علی دا دشمن گھوڑے گݙاں دے حوالے، علی دا محب جنت دے حوالے۔ جیڑھے مندو میݙے پیر علی کوں، زور دا آکھو، یا علی۔ سبحان اللہ۔ توجہ ہے؟ مولا علی سئیں آئن سرکار دی بارگاہ اچ۔ کیوں پیا پڑھداں؟ ست جمعراتیں دا ثبوت۔ آئن، فقال، علی سوہݨے عرض کیتا، بأبی انت و امی یا رسول اللہ، میݙا اماں بابا سوہݨا تہاݙے تے قربان تھیوے۔ اماں ہی او جیندی قبر تے وصال دے بعد ساوی دے وچ نبی سئیں آپ ستے ہن۔ تے فرمیندے رہندے ہن، علی دی ماں تے میݙی ماں، جیڑھی علی دی ماں ہے، او میݙی اپݨی ماں ہے۔ جیڑھے جیڑھے مولا علی سئیں آئے، روندے ہوئے آئے۔ سئیں پچھا، علی کیوں ودے روندو؟ یا رسول اللہ، اڄ میݙی پرورش کرݨ والی، کعبے نال نسبت رکھݨ والی، میݙی سوہݨی کریم اماں دا وصال تھی ڳئے۔ امام الانبیاء علیہ الصلوۃ والسلام جیڑھی دستار مبارک سر انور تے رکھی ٻیٹھے ہن، میݙے محبوب سر انور توں دستار مبارک ٻئی رکھ کے اوہا دستار علی سوہݨے کوں ݙتی۔ فرمایا، میݙے سر تے ٻدھی ہوئی دستار ہے، علی چائی ونڄو، اپݨی اماں دا کفن پواہے چا، تہاݙی وی ماں ہے تے میݙی وی ماں ہے۔ معلوم تھیا، میت کوں برکت آلا کپڑا ݙیوݨا جو اللہ اوندے اتے رحمت کرے، اے سنت مصطفیٰ ہے۔ بولو، کیندی سنت ہے؟ ایہا وجہ ہے جو سنی کفنی تے کلمہ لکھدن، عہد نامہ لکھدن، درود لکھدن، جو ہیندی برکت نال میت تے اللہ بخشش فرما چھوڑیندے۔ اللہ اکبر۔ عہد نامے دے پڑھݨ دا حکم سرکار صدیق اکبر سئیں کوں فرمایا۔ کہیں ویلے زمزم شریف، میکوں بات یاد آئی ہے، ہک حاجی ڳیا حج تے، تے ونڄݨ پیا، ماں آکھیس، میں تیکوں اپݨا کفن گھنا ݙینی آں۔ ابا عمرے تے یا حج تے ویندا پئیں نا، زمزم شریف نال کفن کوں دھوتی آویں جو میݙے ناں دا کفن ہے۔ ول جو آسیں جݙاں میں مراں، میکوں ایہو برکت آلا جیڑھا زمزم پاک نال دھوتا ہویا ہوسی، میݙے مرݨ دے بعد میکوں پوا ݙیواہے۔ ہو سڳدے نسبت خلیل اللہ علیہ السلام نال اور سرکار دے دل مبارک جیڑھا زمزم پاک نال دھوتا ڳیا ہا، اس عظیم نسبت نال اللہ میݙی بخشش فرما چھوڑے۔ ڄٹ بندہ ہا، جتھاں مولویاں کوں مسئلے نہ آون، اتھاں شولویاں کوں مسئلے آندن۔ کہیں کہیں جا مولوی اڑ ویندن، شولوی کیکوں آہدن؟ مولویاں دے پیو۔ ڄٹاکا لفظ ہے، توجہ ہے؟ اے اتھاں کن ڳیا، شولوی ہا، ڄٹ ہا، زمزم پاک نال کفن دھوتوس۔ آ ڳیا وہابڑا پاکستانی جیڑھا اتھاں ودا۔ یہ کیا کر رہے ہو؟ بھائی، میݙی اماں آکھیا کفن دا کپڑا ای، زمزم نال دھوتی آویں، میں مراں میکوں پواویں جو ہیں برکت نال اللہ میکوں بخش ݙیسی۔ اوں آکھیا، او پاکستانی، تساں تھیندے پاڳل ہیوے۔ زمزم نال جو توں دھوندا پئیں، اے سنا چا ویسے۔ اوں آکھے سکا کے۔ اوں آکھے ول فائدہ دھووݨ دا؟ جے ڳیا سک، جلے سک ویسی ول ماء تیݙی کوں کیا فائدہ پہنچسی؟ او مولوی نہ ہا جو چپ کرے ہا، شولوی ہا۔ اوں آکھیا، مولوی صاحب، کفن کوں اگر زمزم نال پسا کے سکاواں، زمزم دی برکت اݙ ویسی؟ آکھے، ہا۔ فائدہ کائنا تھیسی؟ اوں آکھے، کائنا۔ اوں آکھے، اے جیڑھی لمبی پاتی ودے وے نا، گھگھرے نما چولا شریف، ایہو ذری ہک میکوں لہا ݙیواں۔ اوں آکھیا، کیوں؟ آکھے، میں ایندے اتے چھوٹا پیشاب کرینا۔ آکھے، او کیوں؟ آکھے، توں سکا کے نماز پڑھسیں؟ آکھے، کوئے نہ۔ آکھے، کیوں؟ آکھے، ایں واسطے جو سک ویسی پر پلیت کھڑا رہسی۔ او آکھے، مولوی صاحب، عقل دا علاج کر، تیݙے موتر دی گندگی دا اثر رہ ویسی اور اسماعیل ذبیح اللہ دی کھری دا اثر مک ویسی۔ جے گندگی کھڑی ہے تھئی، برکتاں اوں کولوں وی برحق کھڑن تھیاں۔ بات سمجھ آندی پئی ہے؟ علی پاک ہن، اماں بابا قربان کراں، یا رسول اللہ علیہ الصلوۃ والسلام، تفلت ھذا القرآن، اے جیڑھا جبریل علیہ السلام تہاݙے کول قرآن پاک چا آندن، ولا تساں ساکوں پڑھ کے سݨویندے وے، میں سݨداں تے ول میں یاد کرݨ پاناں، او تاں وحی تھئی۔ آیت پکینا ہک، من صدری، یا رسول اللہ میݙے دل اچ نی کھڑدی، میں پکینا ہک او وسر ویندی ہے، ٻئی پکینا ول ٻئی وسر ویندی ہے۔ بات سمجھ آندی پئی ہے؟ معلوم تھیا قرآن کوں محنت نال پکاوݨا علی سوہݨے دی سنت ہے۔ محنت تھیندی پئی ہے۔ لیکن پکدا تاں علی کولوں قرآن نہ ہا، آیا نبی کول ہے۔ معلوم تھیا علی سوہݨے دا عقیدہ ہا، جیڑھا قرآن کہیں جا ٹھہر نہیں سڳدا، اونکوں ٹھہراوݨ والا مصطفیٰ ہے۔ خواجہ سلیمان تونسوی، چشتیاں دے شہنشاہ، جیڑھے مرید ہن حضور قبلہ عالم مہاروی دے، پیر بھائی ہن حضرت حافظ جمال اللہ ملتانی دے، مرشد ہن حضرت خواجہ شمس الدین سیالوی دے، تے مرشد دے مرشد ہن، مرید انہاں دے ہن، انہاں دے مرید دے مرید نائب غوث الوریٰ سندنا و سیدنا پیر مہر علی شاہ لجپال کریم دے، رضی اللہ تعالیٰ عنہ۔ ڄٹ ہے سوہݨا، پتر کوں مدرسے داخل کرایم، کہیں ویلے استاد رحل تروڑی کھڑے، کہیں ویلے پھٹی۔ ایہ ٻہیں ڳٹے بھنوائی کھڑے، پکیندا اے ہی نہیں۔ تہاݙے کول آیاں، کوئی مہربانی کرو ہا، تعویذ ݙیو ہا یا کوئی دم کرو ہا۔ آپ فرمایا، عورتیا، ٻال ہے۔ فرمایا، کشے آندی ہے؟ اوں آکھیا، کائنا سئیں۔ فرمایا، منہ کھول۔ جلے منہ کھولے، سڄا ہتھ چاتے نے، اے مٹھ گھٹ کے انگوٹھا ایویں سامݨے کیتے نے، اوندی زبان تے ایویں انگوٹھا رکھے نے، رکھ کے ول پچھوں تے ہٹائے نے۔ فرمایا، ابا کشے آندی ہے؟ بسم اللہ الرحمن الرحیم توں الحمد توں والناس تائیں ہوں ویلے پڑھ کے سݨوا ݙتے سے۔ جے چشتیاں دے شہنشاہ ٻال دی زبان تے ہک انگوٹھا رکھ کے پورا قرآن دا حافظ بݨا سڳدن، علی سوہݨے نبی دے در تے آون تاں میرے مصطفیٰ دی عظمت دا عالم کیا ہوسے۔ لیکن نبی سئیں علی پاک کوں قرآن ایویں یاد نہیں کروایا، کجھ امت دا مسئلہ حل کرواوݨا ہا۔ علی سئیں آکھیا، یا رسول اللہ، یاد کرینا وسر ویندے۔ فما أجدني أقدر عليه، طاقت نہیں، پکیندا بھل ویندے۔ نبی سئیں نہیں آکھیا فلانی معجون کھا چا، نبی سئیں نہیں آکھیا دعا منگدے ہیں۔ سرکار توجہ فرماوے نا، یاد نہ تھی سڳدا۔ حضرت ابو ہریرہ پاک جو فرمیندن رضی اللہ تعالیٰ عنہ، حدیثاں پکاواں ہا، وسر ویندیاں ہن۔ سرکار فرمایا، چادر وچھا۔ میں چادر وچھائی ہے تے ٻک بھر کے وچ رکھی نے۔ آکھے، سر تے رکھ۔ میں جو رکھیم، یکا عقل میرے دماغ وچ ہا، جیڑھی حدیث پکاواں ہا یاد تھی سڳدی ہئی۔ جے ابو ہریرہ کوں ایویں یاد پئے کرویندن تاں علی کوں کیوں نہیں کرویندے؟ علی کوں کیا پئے آہدن؟ فقال له رسول الله عليه السلام، اے علی، یا ابا الحسین، وظیفہ تیکوں ݙسینا، ابو ہریرہ آلا کم کراں تاں صرف ابو ہریرہ کوں فائدہ تھیا، ٻیاں کوں نہ تھیا۔ توں علی ہیں منبع سخاوت، تیکوں او وظیفہ ݙساں جو قیامت تئیں تیرے در توں لنگر ہر ہک کوں ملدا رہے۔ اگر توجہ ہووے تاں چلاں اڳوں تے۔ یا ابا الحسن، اے حسن دا بابا علی، اے ابو الحسن، ابو کنیت ہے۔ کنیت ہوں ویلے رکھیندی ہے جیڑھے ویلے ٻال ہووے۔ امام حسن ڄمے ودے ہن، تاں بابے دا ناں ابو الحسن ہا۔ میری ڳالھ تے غور کرے۔ جیڑھے ٻال ہووے، ابا ہوں دے ناں دی کنیت رکھدے۔ ایویں نہیں رکھدا۔ آدم علیہ السلام جلے جنت وچ ہن، بابے آدم دا ٻال ہک ہی کائنا ڄمیا ہا، لیکن فرشتے سݙیندے ہن ابو محمد۔ کیا سݙیندے ہن؟ اے کنیت ہئی۔ بابے آدم آکھیا، اللہ سئیاں، ٻال تاں دنیا تے ڄمسن، ٻال ہووے تاں پیو دی کنیت ہوندی ہے۔ میکوں جو فرشتے ابو محمد سݙیندن، ایندی وجہ کیا ہے؟ اللہ فرمایا، میں ݙیکھاں۔ جلے ݙٹھا، عرش دے پردے تے لا الہ الا اللہ محمد رسول اللہ لکھیا کھڑا ہا۔ فرمایا، ما ھذا النور؟ اللہ، اے کیندا نور ہے؟ فرمایا، ھذا ولدک، اے تیرا پتر ہے۔ اے پیارے آدم علیہ السلام، تیری کنیت ہیندے اتے ہے۔ لولاه لما خلقت الدنیا، اگر اے سوہݨا نہ ہوندا تیکوں ہی کائنا بݨاواں ہا، پورا جہان ہی کائنا بݨاواں ہا۔ سب کجھ بݨایا ہیندی خاطر ہم، جیندا ناں ابو محمد تیݙی کنیت پئی رکھیندی ہے۔ ملوکیا، کنیت بعد وچ ہوندی ہے، اولاد پہلے ہوندی ہے۔ اے بابے آدم دی ٻئی اولاد بعد وچ ڄمی ہے، وجود محمد پاک دا پہلے موجود ہا۔ یا ابا الحسن، اے حسن دا پیو۔ سمجھ آندی پئی ہے؟ اے حسن دا، اے ساݙی سرائیکی۔ اچھا، معلوم تھیا علی سئیں کوں جو سئیں فرمیندن حسن دا پیو، امام علی دی شادی تھئی ہوئی ہئی، پتر کݙوں آ ڳیا؟ پرنے ہوئے ہن نا پیر علی، ٻالا ٻچڑدار۔ ول وی قرآن پکیندے ودے ہن، علی کوں شرم نہ آیا جو میں ٻال ٻچڑدار ہاں، میݙی شادی تھی ڳئی ہے، ہݨ میں قرآن پڑھاں۔ جے علی کوں نہیں آیا، تیݙی چٹی ݙاڑھی کوں کیوں شرم آ ڳئے؟ بلکہ ستم بالائے ستم، ساݙے سنیاں دے سٹیج دے اُتے تاں کئی کئی مولوی خود ختم ایہو جیہاں پڑھدے ٻیٹھے ہوندن، جتھاں گھر ونڄ کے ساکوں کلمہ ہی اپݨا ول پڑھݨا پوندے۔ نہ اخفاء دا پتہ، نہ اظہار دا پتہ، نہ معنیاں دا پتہ۔ ختمی ملاں قرآن کوں ختم کر چھوڑے نے، اڄ تک انہاں کوں پتہ کائنی قرآن دی تلاوت کیا ہے۔ مرو جے پڑھدے ہاوے، کہیں علاقے دے پڑھے لکھے استاد کنے اپݨے قرآن دے اوہے چند آیاتاں جیڑھے پکائے وے، اوہے تاں ٹھیک پڑھوا۔ ٻیٹھے وے؟ مسے قسمت نال کوئی پڑھیا لکھا پیر ملے تاں ملے، نہ تاں سٹیجاں تے پیراں دی صدارتی جہلاء دے کپتان ہوندن۔ اساں آہدے ساں جیڑھا کجھ پڑھیا مرشد دے مل کیتا، سئیں دے مل کیتا، میݙا شیخ آ ڳئے، میݙا پیر آ ڳئے۔ جیڑھا پیر ٻیٹھا دعا منگے، ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا۔ اے ہݨ پتہ نہیں، اے نا نا دا معنی ہی پتہ نہیں آندے نے یا کوئی نہ۔ اوں ویلے شرم کولوں ساکوں چھوڑی نہیں ملدی جو ٻݙ کے مر ونڄوں، جیکوں اساں پیر منیے، نامراد قرآن ہی غلط ٻیٹھا پڑھدے۔ ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا۔ معنی ہی آندے؟ ظلمنا، اللہ اساں رناں ساریاں اپݨے اُتے ظلم کیتے۔ جیڑھا پیر جواناں کوں رناں ٻیٹھا بݨیندا ہووے، معلوم تھیا رن جے جوان رن بݨن تاں بݨ تاں نہیں سڳدے، البتہ ہیجڑے بݨ سڳدے۔ ظلمنا، اساں بھل پئے، انفسنا، جمع متکلم دا صیغہ، کئی الفاظ ایسے ٻئے کھڑے پڑھدن، مکان محمد، ما کان محمد کوں مکان محمد۔ کوئی وجہ ہی کائنی۔ ان اللہ و ملائکتہ لیصلون علی النبی، ان اللہ و ملائکتہ، ان اللہ و ملائکتہ یصلون علی النبی، علی النبی۔ کفر دا مقام ہے، کفر دا۔ ٻولو تاں آکھے مولوی چتے تھئے ودن، آپس وچ لڑدن۔ اساں چپ کر ونڄوں، قیامت آلا جیڑھے پیو دے ختم تساں پڑھوائے، او قبر وچ پیا پھدیندے، ایندا حساب کون ݙیسی؟ اے حسن دا بابا، ٻولو، اے حسن دا۔ میکوں بات یاد آئی ہے۔ ہک بزرگ آہدن، میں شہنشاہ بغداد دی بارگاہ وچ ڳیاں، ٻڈھڑا ٻیٹھا جیندے منہ وچ چند ڳیݨویں ݙند ہن۔ شہنشاہ بغداد قرآن پاک دا لفظ ٻیٹھے پکویندے ہن۔ میں ولدے ݙینہہ ڳیاں اوہو لفظ، یعنی بسم اللہ، میں سمجھاوݨ واسطے۔ ول ولدے ݙینہہ ڳیاں، ول بسم اللہ، ول تریجھے ݙینہہ ڳیم، فرمایا، اڄاں پکویندے ٻیٹھے ہن بسم اللہ، پر اونکوں صحیح نہ آندی ہے۔ او آہدن، میں شہنشاہ بغداد دی بارگاہ وچ عرض کیتا، سوہݨا ٻڈھڑا بندہ ہے، موت دے کنارے تے، اڄ نہ تے کل مر ویسی۔ ترے ݙینہہ تھی ڳن، لفظ بسم اللہ پئے پکویندے وے، ٹھیک نہیں تھیندا، ہݨ ایکوں آزاد کر چھوڑو۔ آپ فرمایا، تیں نبی سئیں دی حدیث نہیں پڑھی، جیڑھا قرآن پڑھدا پڑھدا مر ونڄے، جنت اچ ویندے؟ مرݨ دے کنارے توں ڳیا ودے، اے کیوں نہ قرآن دے ناویں لڳا راہوے جو ایویں پڑھدا پڑھدا جنت اچ چلا ونڄے۔ سودا بارے آندے، میں ڳیوم میلسی دے علاقے تقریر کرݨ، بس کرنی ہے۔ ہک ٻڈھڑا اٹھی کھڑا، او بھیجیا، اے مڑ مولوی صاحب، اساں سݨیا ہے توں ملتانوں آیا ہیں۔ میں کہ جی ہا۔ اے اساں سݨیا ہے کہ توں مسئلے چنڳے چنڳے کڈھ لینا ہے۔ ہک مسئلہ میݙا حل کرسیں تاں پتہ لڳسی کہ توں ڄݨا ہے کہ کوئی نہیں۔ میں کہ بابا جی کیا ہے؟ آکھے ڄݨا ہووے اݨ پڑھ، اساں قرآن پڑھنا نہ آنا ہووے، تاں اساں مسیت اچ وینا شرم آوے، اوندی ذال قرآن پڑھی ہوئی ہووے، توں اپݨی گھر آلی کولوں قرآن دا سبق لے سڳنا ہے یا کوئی نہ؟ میں آکھیا بابا گھن گھنے، کوئی ݙر نہیں۔ او تتکا چائی کھڑا، موڈھے تے رکھ کے، سائیں سر تے پاڑ گھتے، سائیں سر۔ میں آکھیا کیوں؟ آکھے ایݙا ہی اساں بے شرم تے بے حیا کوئی نہ کہ جس عورت کولوں اسے ٻچے کھڑائے، اسے نوں اساں استاد دھرائے۔ ویسے میکوں سمجھ آئی ہے جو ڄٹ کوئی شعور ہئی، ذال تے استاد وچ فرق ہووݨا چاہیے۔ تے اتھاں تاں ول یک کلاس ہے۔ ٻیٹھے وے۔ جیڑھے پھک کڈھی ودے وے استاد دا تلا منہ چا کرو، باقی آکھو سبحان اللہ۔ ݙٹھا ہے استاد، ٹکر ساݙے دیرے توں چا کے کھاندے تے استاد ایویں خوامخواہ دھڄ ٻدھی ٻیٹھے۔ ٻال ہن، ٻچے ہن، جیڑھی عمر ہے قرآن پڑھ۔ علی سئیں کوں فرمیندن، یا ابا الحسن، افلا اعلمک کلمات ینفعک اللہ بہن وینفع بہن من علمتہ۔ علی، میں ایویں قرآن یاد کروا سڳداں، علی، نظر سٹ کے قرآن پورا یاد کروا سڳداں، لیکن علی تیکوں وظیفہ ݙسیناں، او وظیفہ توں پڑھ چا جو قیامت تئیں میݙی باقی امت تے تیں علی دے منݨ والے تنگ نہ تھیون۔ جیویں کریندے آسن، اللہ انہاں کوں وظیفے دے برکتاں عطا فرما ݙیسی۔ سݨو، فقال له رسول اللہ علیہ السلام، سرکار دو جہاں علیہ الصلوٰۃ والسلام فرمایا، ݙساں؟ حضرت علی سئیں آکھیا، یا رسول اللہ، ݙسو۔ سئیں فرمایا، اذا کان لیلۃ الجمعۃ، علی جیڑھا وظیفہ میں محمد پیا ݙسیناں، کرنا جمعرات پوسی۔ کݙاں کرنا پوسی؟ علی کتھ واسطے ڳئے ہن جو قرآن دا حافظ بݨ ونڄے۔ تے حافظ اوہو بݨدے جیندا عقل ڈھیر ہووے۔ علی دے در تے، علی ہے نبی دے در تے۔ نبی سئیں فرمایا، جے عقل ڈھیر منگدے، کرنا جمعرات پوسی۔ میݙی ڳالھ سمجھ نہیں آئی؟ معلوم تھیا جیڑھا جمعرات کوں منے اوندا عقل ڈھیر ہوندے، تے جیڑھا بھڄے او سروں پاڳل ہوندے۔ اڳوں تے ڄلاں، ست جمعراتیں دی پوری عبارت پڑھنی ہے۔ اے علی، جمعہ دی رات، اے ہل چل جیڑھی گھتی ٻیٹھے وے، میݙی تقریر خراب تھیندی پئی ہے۔ اے علی، جمعہ دی رات کرنے۔ یا رسول اللہ، کیڑھے ویلے کراں؟ فإن استطعت أن تقوم في ثلث الليل الآخر۔ علی، وݙے ویلے کریں، اگر فإنها ساعة مشهودة، جمعہ دی رات ہووے تے وݙا ویلا ہووے، قبولیت دی ایسی گھڑی آ ویندی ہے، والدعاء فيها مستجاب، اوں ویلے جیڑھی دعا منگو اللہ ضرور قبول فرما گھندے۔ وقد قال أخي يعقوب عليه السلام سوف أستغفر لكم ربي۔ اے علی، اے علی، تیکوں میں ہیں ڳالھوں آکھے جمعہ دی رات توں دعا منگیں جو میݙے بھرا یعقوب علیہ السلام ہی اپݨے پتراں واسطے جمعہ دی رات دعا منگی ہئی۔ ہیں آیت دے تحت قطب مولوی، غیر مقلدین دا مولوی ٻیٹھا لکھدے، أنا أستغفر لكم في ليلة الجمعة الآتية، جمعہ دی رات کوں انہاں دعا منگی۔ حضرت عکرمہ فرمیندن، تفسیر کبیر دے اندر امام رازی فرمیندن، حضرت یعقوب علیہ السلام 20 سال ہر جمعہ رات اپݨے پتراں واسطے بخشش دی دعا منگدے ریہے۔ علی سئیں آکھیا، یا رسول اللہ، میں 20 سال دعا منگاں تاں حافظ کݙاں بݨساں؟ حضور علیہ الصلوٰۃ والسلام فرمایا، حتى تأتي ليلة الجمعة، میݙے بھرا حضرت یعقوب علیہ السلام ایویں دعا منگی، فإن لم تستطع فقم في وسطها، اگر وݙے ویلے نہ اٹھی سڳیں تاں ادھ رات کوں اٹھی پوویں، فإن لم تستطع فقم في أولها، اے علی، جیکر وݙے ویلے نہ اٹھی سڳیں تاں ول جمعرات دے پہلے حصے وچ وی اٹھی کھڑیں۔ مارکا ساݙے علاقے جیلے دیگر دی نماز پڑھدے ہوئے رات دا حصہ شروع تھی ویندے، جمعہ دی رات ہوندی ہے۔ اکثر جمعہ رات دے ختم عصر دی نماز دے بعد پڑھیندن۔ سئیں فرمایا، ابتدائی حصے دے اندر چار رکعتاں نماز پڑھیں۔ پہلی رکعت دے اندر سورت یاسین فاتحہ دے بعد، ݙوجھی رکعت دے بعد سورت دخان، تریجھی رکعت دے اندر فاتحہ دے بعد سورت الف لام میم سجدہ، اتے چوتھی رکعت وچ فاتحہ دے بعد سورت ملک پڑھیں۔ فإذا فرغت من التشهد، علی جیلے چار رکعتاں پڑھ گھنیں، فاحمد الله وأحسن الثناء على الله، ول اٹھی کے بھڄ نہیں ونڄݨا، اللہ دا ذکر ایویں کریں جیویں اللہ سوہݨا ہے، اللہ دا ذکر وی سوہݨا کر کے کریندا رہویں۔ وصل علي وأحسن، ول میݙے اتے ایویں درود پڑھے جیویں میں سݨاں، درود وی رڄ کے پڑھے۔ اللہ اکبر۔ وعلی سائر النبیین، میں وی نبی ہاں، سارے نبی ہن، انہاں تے درود پڑھے۔ واستغفر للمؤمنین والمؤمنات۔ علی، جیکر چاہنے جو اللہ تیکوں حافظ قرآن بݨا ݙیوے، میں حدیث ٻیٹھا پڑھداں، توجہ میں دو کرو۔ اللہ اکبر۔ جے دل کائنی تاں میݙے سر اچ درد کائنی جو میں زبردستی تہاکوں سݨواواں چا۔ اگر تہاݙی نبی دی حدیث دے سݨݨ دا موڈ کائنی، میݙا وی ہݨ تقریر سݨواوݨ تے موڈ کائنی۔ وما علینا الا البلاغ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ یکے جو ہݨ اڳاں پچھاں ݙیکھݨ پئے ڳئے۔ ایݙی سبحان اللہ آکھو جو توجہ ہی میں دو رکھو نا۔ ہیوے موڈ حدیث پوری سݨواواں، پوری تقریر دا لب لباب تے مکھݨ ہݨ نکلسی۔ ول اے ادھ ولوڑا پیتی ٻیٹھے وے تے مکھݨ حالے کائنی وے کیتا۔ توجہ ہے؟ ہݨ ݙکھائے۔ جیلے توں دعا منگے جمعرات کیا کرنے؟ واستغفر للمؤمنین والمؤمنات ولإخوانک الذین سبقوک بالایمان۔ قرآن اچ سبقونا، سبقوک بالایمان۔ علی، تیں کولوں پہلے جیڑھے مومن مرد عورتاں مر ڳیاں ہوون، جمعرات انہاں واسطے توں بخشش دی دعا منگے، اللہ تیکوں حافظ قرآن بݨا ݙیسی۔ ہݨ میں پچھداں، علی سئیں پچھا، یا رسول اللہ، کتی جمعراتیں دعا منگاں؟ سئیں فرمایا، ثلاث جمع، ترے جمعراتیں کریں کم بݨ ویسا۔ أو خمسا، جے پنج جمعراتیں منگیں تاں کم ول زیادہ بݨ ویسا۔ أو سبعا تجب بإذن اللہ، جیکر مرݨ والیاں واسطے ست جمعراتیں بخشش دی دعا توں چا منگسیں، اللہ تیری دعا کوں ضرور قبول فرما گھنسی۔ ہݨ ست جمعراتیں دا حکم کئیں فرمایا؟ آخر دی حدیث سݨو تے اجازت۔ توجہ کرے، ست جمعراتیں حدیث کولوں دعائیں نال ثابت۔ لیکن ٹکر کھیر نی، روٹی پاݨی ہے، کݙوں آ ڳئے؟ کل قیامت والے ݙینہہ جنت ونڄݨ دا پروگرام ہے؟ میں ویساں، تساں؟ کئی کئی نعت خواں آہدن، جیڑھی جنت دے توں ݙینے دلاسے، تیری جنت مول نہ وڑسوں۔ پتہ نہیں نعت خواں دی جنت ہے یا مولوی دی۔ نبی سئیں فرمیندے، جنت دے ونڄݨ دی دعا منگو، اے آکڑا کھڑے، تیری جنت مول نہ وڑسوں۔ تیرے پیو دی جنت ہے، جنت ونڄ، دعا منگ۔ جیڑھا کل جنت اچ ویسوں، پچھو مولویاں کنے، سب توں پہلا وار کیڑھا ہوسی اور اللہ کیا کھویسی اور روٹی کتھوں کھویسی؟ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، نعرۂ خلافت۔ اللہ اکبر۔ حضور قبلہ شاہ صاحب، استقبال کرو قبلہ شاہ صاحب دا، آپ تشریف گھدی آندن۔ ہاں، قطب پور سادات دے سجادہ نشین۔ سبحان اللہ۔ السلام علیکم حضور، معاف کرو۔ سݨو حضرات محترم، قبلہ شاہ صاحب فرمائن، تشریف رکھو۔ اس حدیث دے وچ اے ہا، أو سبعا تجب بإذن اللہ۔ اے علی، جیکر مرݨ والے مردیں عورتیں واسطے ست جمعراتیں دعا منگسیں، اللہ ضرور قبول فرما گھنسی۔ اے ملا آہدے ست جمعراتیں کرݨ والا بے ایمان، لیکن نبی دے در توں فتویٰ سݨو، والذی بعثنی بالحق ما أخطأ مؤمنا قط۔ میں محمد رب دی قسم چا کے آہداں، جیڑھا زندہ مرݨ والے کیتے ست جمعراتیں بخشش دی دعا منگے، او مومن وی ہوندے تے اوندا دعائیں اللہ رد وی نہیں کریندا۔ ہݨ آیا لنگر پاݨی، سݨو تے اجازت۔ ختم اچ کہیں ویلے کھیرنی، حلوہ، گوشت، رزق حلال رکھدے ہیں یا کوئی نہ؟ جنت اچ ڄلسوں۔ سݨو حدیث پاک، امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وعلیٰ آلہ وبارک وسلم سئیں ارشاد فرمایا، إذا صار أهل الجنة، جݙاں جنتی لوگ جنت دے اندر ویسن۔ ہݨ روٹی دی ڳالھ سݨو تے اجازت۔ جنتی لوگ جنت دے اندر ویسن، فيها نودي بهم يوم السبت، ہفتے والا ݙینہہ ہوسی، ہر نعمتاں جنتیاں دے سامݨے ہوسن۔ اللہ فرمیسی، کوئی شخص جنتی اپݨے گھروں نعمت نہ کھاوے۔ اللہ کیا کروں؟ فرمایا، احضروا ضيافة آدم عليه السلام في جنة الخلد۔ اڄ سارے جنتیاں دی روٹی آدم علیہ السلام جنت خلد اچ پکائی کھڑن، سارے لوک ونڄ کے جنت اچ، جنت خلد جتھاں آدم علیہ السلام ٻیٹھن، ونڄ کے لنگر کھاؤ۔ سارے جنتی ہفتے والے ݙیہاڑے حضرت آدم علیہ الصلوٰۃ والسلام دے گھر دے اندر ویسن۔ اتوں آ ویسی اتوار، ينادى بهم يوم الأحد، اتوار والے ݙینہہ اللہ اعلان کروا ݙیسی، احضروا ضيافة نوح عليه السلام في جنة النعيم۔ اڄ وی تساں اپݨے اپݨے گھر روٹی نہیں کھاوݨی، جنت نعیم دے اندر نوح علیہ السلام دے گھر ونڄ کے روٹی کھاؤ۔ جلے اتوار کھا کے آسوں، ثم ينادى بهم يوم الاثنين، اللہ سوار والے ݙینہہ اعلان کرویسی، احضروا ضيافة إبراهيم عليه السلام في جنة الفردوس۔ اڄ جنت الفردوس دے وچ ونڄو، حضرت ابراہیم علیہ السلام دا لنگر کھاؤ۔ منگل آسی، ثم ينادى بهم يوم الثلاثاء، منگل والے ݙینہہ اللہ اعلان کروا ݙیسی، احضروا ضيافة موسیٰ عليه السلام في جنة المأوى، جنت مأویٰ دے اندر حضرت موسیٰ علیہ السلام دے گھر ونڄ کے لنگر کھاؤ۔ جݙاں ٻدھ آسی، اللہ فرمیسی، احضروا ضيافة عيسیٰ عليه السلام في جنة عدن، اڄ ٻدھ والے ݙینہہ ونڄ کے حضرت عیسیٰ علیہ السلام دے گھر روٹی کھاؤ۔ ہک واری ول سݨ گھنو، ہفتے والے ݙینہہ روٹی ہوسی بابے آدم دے گھر، اتوار والے ݙینہہ روٹی ہوسی حضرت نوح علیہ السلام دے گھر، سوار والے ݙینہہ روٹی ہوسی ابراہیم علیہ السلام دے گھر، منگل والے ݙینہہ روٹی ہوسی موسیٰ علیہ السلام دے گھر، ٻدھ والے ݙینہہ روٹی ہوسی حضرت عیسیٰ علیہ السلام دے گھر۔ اڄ اگر میں داتا علی ہجویری یا قبلہ پیر مہر علی شاہ لجپال کریم یا قبلہ عالم مہاروی یا شیخ مشائخ پیر مہر علی شاہ دے خلیفہ اول سیدنا پیر مہر علی شاہ، پیر امام شاہ صاحب لجپال کریم، اعلیٰ حضرات دے آستانے تے ونڄ کے لنگر کھاوو جی، شرک و بدعت و حرام ہے۔ اوں جیڑھے منہ بݨا کھڑی، اللہ جیڑھا کجھ ݙینے اتھائیں ݙے، میں بابے آدم دے گھر نہیں ویندا، میں نوح علیہ السلام دے گھر نہیں ویندا، میں ابراہیم و موسیٰ علیہ السلام دے گھر نہیں ویندا، میں عیسیٰ علیہ السلام دے گھر نہیں ویندا۔ اوئے پاکاں دے گھر جنت وچ بھیج بھیج کے اللہ لنگر کھویسی۔ تے جݙاں آسی خمیس دا ݙینہہ، ثم ينادى بهم يوم الخميس، خمیس دا وار آسی، احضروا ضيافة محمد صلى الله عليه وسلم۔ اللہ فرمیسی، جمعرات دا ٹکر حلال سمجھدے آوے، جنت وچ میرے محمد دے دربار دا لنگر کھاؤ۔ قرآن کولوں ثابت، حدیث کولوں ثابت، ہر وار کولوں جمعہ دی رات افضل۔ اے شروع توں آندی پئی ہے۔ سوار دی رات آمد مصطفیٰ کولوں افضل ہے۔ جمعہ دی رات ابتدا کنے افضل ہے۔ اور پھر ست جمعہ راتیں، ول اوندے اتے خیرات، پھر جنت وچ وی ہر وار دی تقسیم اللہ کرائیے۔ الحمدللہ، کائنات دنیا دے اندر صرف ہک مسلک نظر آندا پئے، جیڑھا جماعت اہل سنت ہے، جیندا ہر قول فعل اوندی تائید دے اندر اللہ دا قرآن ہے اور رسول اللہ دا فرمان موجود کھڑے۔ اللہ سوہݨا حاضری قبول فرماوے۔ حاجی غلام محمد صاحب دی قبر تے کروڑہا رحمتاں دا نزول فرماوے۔ آمین۔ وما علی الا البلاغ۔